عندك تلفلف؟ قلت في فندق، قال فول. اي في شقه. ألو. قال فول. لو كنت ادري. هلا والله. علشان الصبيان وياك رحمتك. يلا، ابدل لك ب50. قلت يلا، لا محمد الله يغفر لي ابوك، سلب به لا يضيعنا. فر فر فر، يدخل بنا بسكيك شوارع مظلمه، دريت الامور ما هي بطيبه، ما عاد في فنادق، فنادق والزين واللبات عندنا. قال شوف ذا الشقه ذا، راح خل واحد من العيال ولا انت راح اتفقت ويا ابو هنو. قلت له وليد راح انا بقعد عند اخوانك صغار، روح يا ابو. راح الله يبيح منه وجاء قال الله والله يا ابوي يا هي ثلج الشقه، بس الفرش اقشر ريحه هنود. قلت باقي ساعتين يأذن الصبح. حولنا عفيشنا ودخلنا بالشقه وقفلنا بابنا. يوم قفلنا الباب ولا تحتنا الرقص، اثريها ديسكو لبات الزرق اللي انا شفت ما هي بطيبه لك. دو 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 دو. قالوا العيال وش هذا؟ قلت هذا اطلاق نار. ناموا. شو اقول؟ عندي اثنين مراهقين، اقول ذا الرجل ناموا. قال عاد هو الله يبيح من يبغى يضحك علينا، هذا الرجل رجل عرب ما شاء الله، واخذ مفتاح عود السم اخبار. يوم اصبحنا وانا اصيح عليهم، يسمون الفطور عندهم ريوق ريوق. قال هو الله يغفر له والدينا والديكم، وانا والله يا ابوي ماني رايح رطوبه، الصغير اللي راعى الحفايض الله يعزكم قال انا اللي بروح، يحبه هو الحركات. قلت وش هذا؟ ندخل ذاك المطعم ونلقى ذيك البحرينيه ضاربت عمرها بالشيطان الرجيم، صباح الخير اقول انا. قالت هلا. قلت لها ايش عندكم؟ قالت تبي ريوق لولا؟ يعني تبي ولا لا؟ قال الوليد لا ولا ولو. قلت خلي الباقي لابوك. قال كمل. قال عاد ابوك شوف بحال السوا والحب مو بالقوة، سفر يوم ويرجع وقالوا لي وقلت لهم وحبك عسل واحلى. اثري فيه اثنين بالزاوية سكرانين من البارح. طول عليه يا ابن الكلب. ولا مصدق، حرام عليك يا اخي. قالوا ايش يقولون؟ قلت فطورك وامك. الحس حرام عليك والله ما تستحي. طول علينا. قالت عاد هي النصبي وابوهم خبله.